النهارده انا هتكلم على طبعا الفراكشر بيلفس زي ما كلنا عارفين كبير جدا، محتاج كورس كامل هو والاسيتابيلم. فانا بعد المحاضره الجميله قوي بتاعت دكتور احمد حازم فكرت ان انا هتكلم النهارده على السيكرو ايدياك انجريز، على اساس انها one of the challenging injuries اللي كلنا بنقابلها، والحقيقه حسيت ان انا هالقي ضوء عليها على اساس نوضح بعض البوينتس ان شاء الله. I would like to acknowledge one of our dearest professors in Cairo University Hospital, Dr. Sharif Khalid, اللي انا اتعلمت منه كتير جدا جدا واشتركت معاه في استدي هتكلم عليها، وكان معانا صديقنا العزيز واخونا احمد حازم كذلك. احب برضو acknowledge في التوك ده محاضره رائعه حضرتها في الايو نورث امريكا ايو بلفس اند استابيلر كورس من اسوشيت بروفيسور كونر كليوينو. استفدت من محاضرته جدا وحاولت انقل منها بعض الافكار واشاركها معاكم النهارده ان شاء الله. طيب انا اي بيس ذس برزنتيشن على الاي او تروما ويب سايت، وانا انصح كل زمايلنا انه لازم تشتركوا فيه و جو ثرو كل الفراكتشرز انكلودنج البلفس والبلفيك والاسيتابيلر فراكتشرز. ان اديشن اورثوبيديك تروما اسوسيشن عاملين برزنتيشنز جميلة جدا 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 عن كل الكسور بما فيها البلفس والأساتابيلا. كمان البايبل بتاعنا أو الجريتست بوك الفراكتشرز اوف ذا بلفس اند أساتابيلا بتاع الاي او تروما اللي هو كان مارفن تايل دلوقتي معاه كذا حد، وده كتاب رائع. ان اديشن طبعا أخذت بعض لترتشر ريفيو من البابمت. هنبدأ الأول بالحالة دي، نعرض الحالات اللي included in our publication which I just I've just mentioned. الحالة دي عيان عنده 26 years old male patient sustaining this complex pelvic injury, complex iliac fracture, وزي ما احنا شايفين هنا على 3D CT في involvement of the sacroiliac joint. وده على how it looks on the CT scan. Okay؟ شفنا الحالة دي. طيب. الحالة الثانية برضو another patient that can 32 years old, again road traffic accident, sustained this anterior and posterior pelvic injuries. وعلى ال CT scan, that's included disruption of the sacroiliac joint. شفنا الconfiguration مختلف عن الحالة اللي فاتت. Okay. النهاردة إن شاء الله هنحاول من خلال المحاضرة دي describe the classification of sacroiliac fractures and dislocation, outline the goals of treatment, apply different approaches, define different options of fixation, وبعدين هحاول discuss some different tools, tips and tricks in management of such challenging injuries. والحقيقة these are going to be my learning outcomes for tonight's lecture. In addition, إن إحنا by the end of this talk هنعرف إزاي الحالتين اللي أنا عرضتهم إزاي نقدر نمانج and to fix the sacroiliac joint component. Okay. Classification, which has been excellently explained في the previous lecture من Professor Ahmed Hazem. الأول according to the mechanistic classification, Young and Burgess classification, عرفنا lateral compression injuries بيتقسموا 1, 2, 3. هنا الـ sacroiliac joint بيبقى involved في LC2, lateral compression type 2 واللي هنسميه الـ crescent fracture وهنتكلم عليه بالتفصيل. وكمان في type 3 لأنه type 3 بيبقى lateral compression type 3 اللي هو بيبقى LC1 or 2 on one side and the other side is contralateral أو contralateral open book injury وده اللي بيتقال عليه الويند سويب انجري. اوكي الانتروبوستير كومبريشن زي ما اتشرح برضو ليه 3 تايبس. هنلاقي ان السيكرويليك جوينت جيتس ديستركتد مينلي في اي بي سي تايب 2 وير ذا انتيريور سيكرويليك جوينت ديستركتد، وبعدين زي ما اتقال في المحاضره اللي فاتت انه لو في كومبليت ديستركشن اوف ذا انتيريور از ويل از بوستيريور سيكرويليك ليجامنتس بيبقى ده APC type 3. In addition, ممكن برضو ال sacroiliac joint disruption يبقى encountered في حالات ال vertical shear obviously، وكمان في ال fourth category في Young and Burgess classification في ال combined mechanism of injury. One of the commonest combination would be the lateral compression slash vertical shear. Okay. تاني to recap
According to Jungenberg's classification, we might encounter the sacroiliac joint dysfunction in LC2 and 3, anteroposterior compression type 2 and 3, and obviously vertical shear in addition to the combined mechanism of injury. Right. According to the AO classification, Bardu, we might encounter the sacroiliac joint dysfunction in type B fractures, which are by definition, rotationally unstable, but vertically stable fractures, and also in type C fractures, which are by definition, rotationally and vertically unstable fractures. Right. Halfi, another fracture ولي classification, أيوة, زي ما تقال برضو في المحاضرة اللي فاتت, في حاجة اسمها crescent fractures. Well, crescent fractures دول a well-recognized subset of pelvic ring injuries be result from lateral compression force. ودول بيعتبروا fracture dislocation of the sacroiliac joint. إيه اللي بيحصل؟ إن بيحصل إن في variable disruption للsacroiliac ligament complex be extended proximally as a fracture of the posterior iliac crescent crest, وعشان كده بنسميه crescent fracture. This fragment. ليه؟ لأن بينتج عن هذا a rather crescent-shaped segment of the iliac wing which remains attached to the sacrum by the intact portion of the posterior ligament complex. Okay? طيب. في classification مشهور جدا ده اتعمل سنة 2007 by Mr. Dayton. Actually, I have the honor إن أنا أشتغل معاه لما كنت في fellowship في St. George's Hospital في لندن. وده بيقسموه ل 3 types. Type 1, Type 2, Type 3. نمسك واحد واحد. Type 1 يفرق عن الباقيين في إيه؟ إن إحنا عندنا الفراجمنت ده اللي بنسميه a large crescent fragment. وزي ما إحنا شايفين هنا dislocation comprises no more than one third of the sacroiliac joint. يعني هنلاقي crescent fragment كبير إنما ال dislocation على مستوى sacroiliac joint مش أكتر من one third of the sacroiliac joint. طيب لو كان هنا dislocation comprises or consisting of one to two thirds of the sacroiliac joint هنلاقي هنا ال crescent fracture بيعتبر intermediate size crescent fragment ودي ساعتها بنسميه type 2. هنعرف بعد شوية الابليكيشن بتاعه ولو رجعنا الحالة التانية اللي انا عرضتها والحالة الاولانية هنعرف اجابة السؤال ان شاء الله by the end of this lecture. طب type 3 ده عبارة عن ايه؟ هنا عندنا ال crescent fragment بيبقى صغير. It's a small crescent fragment. With this location هنا actually comprises most but not the entire sacroiliac joint لأنه لازم يكون في حتة crescent صغير ما زالت attached posteriorly. يبقى ده تاني اسمه Dayton classification للcrescent fractures. Okay? Sacroiliac joint disruptions, whenever we encounter them, some of them might be very challenging injuries. طيب ايه الgoals of treatment لما encounter such challenging injuries؟ اولا لازم نعرف ان السكريليك joint مهم طبعا it's a weight bearing joint can be affected by post traumatic arthritis زي بقيه المفاصل عشان بس لما نيجي واحنا بنعالجه نبقى عايزين نقول كلمه مهمه جدا ان احنا نعمل anatomical reduction as much as we could please ليه لانه تاني it's a weight bearing joint زي بقيه الجوينتس اللي في الجسم can be affected by post traumatic arthritis chronic instability or malunion. والحقيقة in my humble experience أكتر حاجة بيجي عيان البلفس وبتحدد من ضمن الحاجات اللي بتحدد الأوتكم إنه بيجي كتير عنده posterior pelvic pain. والحقيقة كلنا أو يعني in my experience بتبقى ساعات مشكلة سخيفة وبنحاول أقصى ما في وسعنا إن إحنا نمنعها قبل ما تحصل as much as we could. عشان كده reduction and fixation of the sacroiliac injuries are quite necessary to stabilize the pelvic ring, prevent the deformity, and achieve early function and mobility. وما ننساش تاني إن أغلب عيانينا هيقولنا بعد ال pelvic fractures للأسف posterior pelvic pain. فاحنا لازم نعمل أقصى ما في وسعنا to prevent any mal reduction على مستوى السكريليك joint. والحقيقة عشان كده أنا حبيت أشارك معكم التوك ده النهاردة. إيه different approaches اللي ممكن نستخدمها للsacroiliac joint؟ أول حاجة الشكل المرعب ده والأشكال التانية اللي تعرضت في المحاضرة اللي فاتت.
دي بتخلينا قبل ما نفكر في الابروتش لازم نتدرب كويس جدا جدا، نحضر حالات كتير، نعمل specialized training fellowship في pelvic center عشان there are quite a few structures at risk while operating on this vital area. طبعا على مستوى البلفس كله including the sacroiliac joint. هناخد بالنا هنا ان احنا هنا in the vicinity of the lumbosacral trunk و nerve roots كمان ال major vessels internal iliac artery, sacral plexus of veins etc. فده مهم جدا جدا ان احنا نتدرب عليه كويس ونكون مذاكرين anatomy عشان خاطر نقلل ال risks to these structures. ايه different approaches؟ We could approach the sacroiliac joint through anterior approach, most common, the commonest approach, commoner and posterior approach, but also we could manage these injuries عن طريق the percutaneous techniques أو the iliosacral screws اللي أنا برضو إن شاء الله هشرح شوية tips and tricks والتكنيك بتاعها. طيب نبدأ بأول حاجة anterior approach. Anterior approach ده approach سهل و very friendly. هو عبارة عن a lateral window of the ilioinguinal approach وشبه قوي الابروتش اللي احنا بناخد منه الإليك crest bone graft، بس طبعا ده بنكمل ونوصل لغاية السيكريليك جوين. ايه الادفانتجز بتاعته؟ انه هو it does provide direct exposure and excellent exposure to the sacroiliac joint من قدام. بنفتح along the iliac crest بن elevate الإلياكس in a subperiosteal dissection لغاية ما بنوصل لغاية السيكريليك جوينت. ناخد بالنا ان في هنا ساعات بيقابلنا نيوترينت فيسل ساعات بيبقى سخيف جدا على بعد حوالي 1 سنتيمتر from the pelvic brim، وده ساعات لازم ناخد بالنا منه لانه ممكن يبليد up to 1 liter. يعني الابروتش سهل جدا، however مع ال different pelvic injuries والسيكريليك disruptions ممكن لو قابلنا النيوترينت فيسل ده لازم نعمل له كنترول. اوكي لازم ناخد بالنا تاني انه بعد ما بنوصل لغايه السيكريليك جوينت احنا بنعمل اكسبوجر عشان نرجع، نعمل ريدكشن نمبر 1، نمبر 2 نعمل فيكسيشن يوزنج ديفرنت امبلانت از وي ار جوينج تو ديسكاس. طيب هل في هنا حاجه فايتال ستراكشرز ممكن تبقى انجرد ايفن حتى بالهومن؟ يس، اللامبوسيكرال ترانك والنيرف روتس L4-5S1 most commonly encountered L5-S1 وهنوري ازاي نأفويد الكلام ده. طيب to start with ان احنا الماكسيمم بالذات في الانفيريور بارت اللي احنا نقدر نحط فيه اي هومن ريتراكتور هو 1.5 سنتيمتر from the joint. Superiorly زي ما احنا شايفين الروت بيكون بعد شوية فتبقى السيف ويندو هنا او السيف كوريدور to our what even مش بس البليت even to our هومنز حوالي 2-2.5 سنتي زي ما هنتكلم. اوكي طيب الابروتش الثاني هو البوستيريور ابروتش وده less commonly used. It provides excellent access to the what anterior aspect to the outer table of the pelvis من ورا. It allows direct reduction of fractures and dislocation of the sacroiliac joint وبنستخدمه ساعات في crescent fractures وهو ممكن يكون curvilinear incision أو actually other modification هو بيبقى straight incision running downwards just lateral to the PSIS وبيوصل لغاية التوب بتاعة الجريتر ساتيك نوتش من ورا وبنرفع من خلاله العضلات اللي هو مين دي هنا الجلوتيس ماكسيمس. ناخد بالنا ان احنا بنقدر نعمل منه ريدكشن indirect reduction لل sacroiliac joint. ليه ايه الديسادفانتج بتاعته؟ زي ما احنا شايفين هنا يا جماعه ده ال PSIS posterior superior iliac spine بيobscure most of the sacroiliac joint وعشان كده بنستغل ان احنا بنفتح لغايه الجريتر ساتيك نوتش in a very careful way عشان ناخد بالنا من السوبيريور جلوتيال ان احنا واحنا بنعمل ريدكشن نقدر نكونفيرم الريدكشن لانه ما بيكونش دايركت ريدكشن لانه ما بنشوفش الجوينت من قدام عن طريق ان احنا بنعمل بالبيشن ثرو ذا جريتر ساتيك نوتش and obviously عن طريق هنا بنحط صباعنا وبنقدر نحس الريدكشن. In addition to that, feel free انك تستخدم كمان الـ image intensifier او CRM intraoperatively to confirm the proper reduction. بنقدر نستخدم different reduction techniques again Weber clamp زي ما اتشرح في المحاضرة اللي فاتت على مستوى الـ anterior pelvic ring نفس القصة
different clamps like the Farabeuf, Jungbluth, etc. Okay. بعد ما عملنا exposure, أهم حاجة قلنا إن ده weight-bearing joints, it might lead to post-traumatic arthritis and complications later on and persistent pelvic pain. Pain. إنت لو ما عملناش proper anatomic reduction. هل الريدكشن ده مهم كمان عشان مش بس نمنع الكومبليكيشن ده مهم ليه كمان؟ مهم جدا ان احنا نجيبه اناتوميكال ليه؟ في a very interesting paper by one of our dearest professors Mark Riley احنا ساعدنا ان احنا جه كذا مره الميدل ايست في الديفرنت اي او تروما بلفيك كورسز والحقيقه كان عامل بيبر حلو جدا في جي او تي 2003 انه suggested the study دي إنه accurate reduction of the sacroiliac joint is quite crucial وتقال إنه even 1.5 centimeter mer reduction على مستوى sacroiliac joint would limit our safe zone of fixation by 80% معنى كده إن إحنا لو عملنا أي mer reduction أي implant هنيجي نستخدمه في التثبيت especially the iliosacral screws السيفتي زون بتاعتها تقل بنسبة 80% and this might endanger different structures at risk. Air reduction options زي ما قلنا ممكن نعمل closed أو percutaneous reduction techniques وده it's quite reasonable option to try it first يعني في الأول على حسب مستوى displacement بالذات لو ما كانش displacement جامد قوي وما فيش one of the indications of the open reduction techniques اللي هقولها بعد شوية ساعتها it's quite reasonable ان احنا نتراي try a closed or percutaneous reduction first. طيب ايه ال other options؟ ال open reduction وتاني ممكن نعمل open reduction techniques through anterior approach او posterior approach which we've just explained on brief. طيب ايه different reduction tools؟ اول حاجة طبعا احنا على طول بيبقى معانا ال external fixator One of the commonest and most handy tools هو الشانز سكروز. بنستخدم ال 6 ميلي شانز على حسب ال thickness بتاع الإيليوم و how big the patient is. Usually بنستخدم ال 6 millimeter as a joystick. وتقدر تعمل حاجة من الاثنين. نهلت مانيولي ونقدر نجويستيك دي أو actually نقدر نأتاتش ل external frame عشان نقدر نستخدمه كجزء من المانيبوليشن عشان نقدر نعمل الريدكشن. تاني تريك ان احنا نقدر نستخدم البول سبايك بوشر او البيكادور ونقدر نبوش بيه الفراجمنت على اساس نقدر نرجع بالديستركشن او الديسبيسمنت اوف ذا سيكروايليك جوينت. ايه تاني؟ نقدر نستخدم زي ما اتشرح في المحاضره اللي فاتت مش بس السي كلامب as a management option to control as a resuscitative measure لا احنا نقدر نستخدمه كمان as an aid in reduction of the posterior sacroiliac fixation بس زي دكتور احمد ما قال it's not very commonly used in Egypt بس انا حاولت انه اشارك معاكم كل التيبس والتريكس وعلى حسب الفاسيليتي وعلى حسب الريسورسز in your hospital feel free to use it okay كمان One of the things اللي نقدر نستخدمها كreduction tool provided إن في linear reduction vector زي ما هنشرحه بعد كده هو الـ iliosacral screw فاكرين الـ algorithm أو الـ management protocol اللي دكتور أحمد حازم لسه شرحه بتاع القصر العيني وده بيتعمل في كل حتة ساعات بنستخدم في الـ acute stage لما العيان يكون شقد بنستخدم بعد ما بنستخدم البايندر بنتيك patient to theater in addition to the X-fix ممكن نستخدم الـ iliosacral screw في الـ acute phase وبنسميه anti-shock iliosacral screw أو actually في ناس بيسموه resuscitation iliosacral screw وده لما بنقدر نبدأ نتايتن وبنرجع بيه الـ joint بيعتبر one of the anti-shock أو resuscitative measure زي ما mentioned في الـ papers دي طبعا Chip Prout هو الـ godfather of the iliosacral screw ومايكل جاردنر كانت في جي او تي 2010 اوكي هل في طرق ثانيه ايوه في according regarding the anterior reduction techniques في what we call the screw based clamp اللي هو بنجيب بنحط مسمار in this direction في السكرال ايلا وانذر سكرو في
إيليا. بس ناخد بالنا واحنا بنحط المسامير انها يا نحطها قدام يا نحطها ورا. ليه؟ عشان لو احنا ناويين نثبت ب فور اكزامبل إليوسكرال سكروز. بالمناسبه مش معنى انك هتفتح وتعمل اوبن ريدكشن مش معناها انك لازم هتحط بليتس بس، لا انت ممكن تستخدم تو بليتس كومبينيشن اوف وان بليت اند سكرو او إليوسكرال سكروز. فدايما تاخد بالك المسامير اللي انت هتحطها كريديوسينج تول وهتثبت من خلالها او هترجع باستخدام سكرو بيس كلام زي الفارابيف زي ما قلنا اليونج بلوث او اذر تايبس اوف كلامز، انها وودنت انترفير مع التراجكتري بتاع الإليوسكرال سكرو اللي انت هتستخدمه بعد كده. بعد ما بنحط مسمار هنا ومسمار هنا زي ما احنا شايفين كده بنبدا نستخدم الكلامب ان احنا نعمل proper and anatomic sacroiliac joint reduction. ناخد بالنا من حاجه كمان، فاكرين لما قلنا انه هنا صديقنا ال L5 nerve root ربنا يبعدنا عنه is quite close to here، فاحنا نفس البريكوشن اللي احنا بنقولها واحنا بنثبت واحنا بنحط الهومنز كمان واحنا بنحط السكروز بتاعتنا عشان نعمل السكرو بيس كلامب تكنيك اوف ريدكشن. وناخد بالنا كويس جدا بالذات مع اللارج بيلفيك ريدكشن كلامب او اليوم بلوث انه ممكن واحنا بنقرك على المسمار يقوم دايس هنا على الروت. اوكي، ايه تاني ممكن نعمل؟ تراكشن سواء مانيوال بالمساعد بتاعنا ربنا يخليهم لنا كلهم او سكيليتال تراكشن. وتاني نقدر نستخدم اللب بنعمله مانيبيوليشن عشان نعمل التراكشن منه، وعشان كده it's quite important ان احنا ندريب الاكسيلاترال لمب، وساعات لو في بايلاترال انجري ندريب both lower limbs معنا على اساس نقدر نستخدمهم في لو هنحتاج any sort of traction or manipulation. ايه تاني نقدر نستخدم؟ الاكسترنال فيكسيتور سواء عن طريق زي دكتور احمد حازم ما شرح الإيليك كريست إكسترنال فيكسيتور أو the AO-femoral distractor إن إحنا نقدر نستخدمهم في المانيبوليشن والريدكشن عشان نقدر نريديوس السكريليك جوينت، وساعات دول بيبقى ليهم قيمة كويسة جدا في البيلاترال إنجريز أز ويل. هل في حاجة تانية تيبس وتريكس؟ أيوة، أنا حاولت أخلي في المحاضرة دي أقول أغلب التيبس والتريكس عشان أشاركها معاكم وعشان تبقى مور إنترستينج. في تكنيك ده منشور من زمان بس الحقيقه الموديفيكيشن بتاعه باي ميرفي اتال في اركايفز اوف بون اند جوينت سيرجري 2016 بيستخدموا فيه تكنيك لطيف جدا. بيجيبوا بليت صغيره جدا، وليه صغيره جدا؟ عشان تاني نبقى ما اثرناش على التراجكتوري اللي انا هثبت بيه بعد كده من خلاله الإليوسكرال سكروز. بيستخدموا 3 holes بليت سمول بليت، بنبدا نحط المسمار في الهول الوسطانيه وبعدين نبدا نقرك على المسمار ده وبنبدا نعمل بي اندايركت ريدكشن، وكمان ممكن تكنترول من خلاله الروتيشن. وبنبدا من خلال بعد ما بنقرك المسمار ده انه يحصل بروبر ريدكشن على مستوى السيكلو ايلياك جوينت. ممكن تخليها على طول وممكن نحط بعدها الإليوسكرال سكروز، وممكن بنحط بليتس اكبر كديفينيتيف ميثود او اوبشن اوف ديفينيتيف فيكسيشن. ايه تاني مهم جدا بيساعدنا في الريدكشن والفيكسيشن؟ اننا لو عندنا ابسيلاترال كونكرنت او انتير بيلفيك رينج انجري which always happens سواء let it be على مستوى البيوبيك ريماي او على مستوى السيمسيس بيوبس. طب لو احنا عندنا disruption على مستوى السيمفسيس بيوبس بنعمل ايه؟ بنبدأ نفتح قدام ونستخدم one of the clamps قبل ما نحط البليت والسكروز، وبنستخدمه كهنج بوينت عشان نرجع عليها السيكروإيلياك جوينت. بعد ما بنرجع من قدام بنعمل re-evaluation to the sacroiliac joint. في هنا tip اتعلمتها برضو من courses بتاعت الAO انه هنا في حد ممكن يفتح ويثبت بشريحه ومسامير على طول وبعدين يبدا يرجع ويعمل ورا. بليز استخدم الاول الكلامب او فيبر كلامب او تاني فارابيف او واتيفر. ليه؟ دايما خليك فليكسبل شويه في الفيكسيشن او خليه تمبري فورم اوف فيكسيشن في الاول، لانه لو كان ريجيد ده ممكن يعوق لو لسه في باقي
بأي ريدكشن محتاج تعملها من ورا. فانت تقدر كل شوية تريح ده وانت بتثبت ده. ما ننساش كمان انه الإليوسكرال سكرو ما نيجي نستخدمه ممكن يكمبرس شوية من اللي فاضل في الريدكشن على مستوى السكرو إيلياك جوينت. اوكي طيب، حد هيسأل هنا سؤال one of the very nice tricks. لو انا ناوي اقلب العيان واعمله in the prone position، ساعات مهم جدا بالذات لو عندك locked symphysis لازم تفتح من قدام الاول وترجع. طيب هو هينفع احط كلام والعيان prone؟ obviously لا. ساعتها في كتير بينصحوا ان احنا نحط small recomplete على اساس تبقى شوية flexible عن large، وبعدين نقلب العيان ونثبت من ورا فيبقى الفيكسيشن القداماني بتاعنا فليكسبل. طب if in doubt ممكن نفتح نسلك ونحطها وبعدين نرجع نروح تاني قدام ونأوجمنت اور فيكسيشن. تاني يا جماعة it might look a little bit complex، بس كل ده ليه؟ عشان عايزين نأتشيف a rather anatomical reduction of the sacroiliac joint باعتباره one of the weight bearing joints زي ما شرحنا قبل كده. اوكي برضو دي courtesy of Associate Professor Connor Crewino. هنا بيستخدم الـ Weber clamp وساعات even بيستخدمه K-wire to hold it sometimes. بس طبعا زي ما احنا عارفين الـ K-wire isn't the best، هو في الأول كده، إنما لازم نستخدم one of the clamps to temporarily fix the reduction of the sacroiliac joint، وبعدين بن evaluate posteriorly the reduction or quality of reduction of the sacroiliac joint. مهم جدا يا جماعة وإحنا بنرجع ورا نبقى عارفين قبل ما نستخدم ال sacroiliac joint screw ال iliosacral screw، أو حتى إن إحنا هنقدر نعمل percutaneous reduction and then consequently أو close reduction and then fixation. في ترم جميل جدا برضو من سمعته في محاضرة أسوشيت بروفيسور كونر كليوينو، إنه في ترم اسمه linear reduction vector. What does it mean؟ إن إحنا لازم نعمل نشوف التراجكتري بتاعنا بعد ما نرجع الفراجمنت وهنحط من خلاله المسمار عشان نقدر نعمل proper reduction and fixation. هل في linear reduction vector يسمح لنا بالكلام ده ولا لا؟ obviously لو ما كانش موجود يبقى مش هنقدر نعمل closed reduction and also we can't fix that using the iliosacral screw. فده بنسميه linear reduction vector. اوكي طيب، بعد ما اتكلمنا دلوقتي عن different tips and tricks and tools used في ال percutaneous techniques او also open techniques، هل في indications معينة احنا قلنا feel free it's quite reasonable ان احنا نتراي ال closed reduction first؟ هل are there any indication the open sacroiliac joint اول ما اشوفها اقول انا غالبا هضطر افتح او لازم اعمل open reduction؟ ايوه، اول حاجه no linear reduction vector اللي احنا شرحناه في السلايد اللي فاتت وفكركم بيه. تاني حاجه ان يكون العيان ده عنده concurrent او combined acetabular fracture. تالت حاجه ان انت عملت percutaneous reduction وما كانش adequate. ده ليه example مهم. ايوه، ساعات زي ما قلنا بنستخدم الإليوسكرال سكروز في الأكيوت ستيج أو كريساسيتيتيف أو أنتي شوك ميجر. بالمناسبة يا جماعة ياريت ما حدش يعمله في الأكيوت ستيج إلا لما يكون ويل إكسبيرينس، لأن العيان ده إحنا بنتكلم زي دكتور أحمد حازم قال التايم فاكتور مهم جدا جدا، فلازم يكون حد very well trained يعمله عشان ما ياخدش وقت، لأن الوقت ده بيبقى مهم جدا في المانجمنت أند ستابيلايزيشن أوف ذيس بيشنتس. إنما افرض إن إحنا لأي سبب جينا بعد ما عملناه استخدمناه resuscitative measure أو anti-shock measure لقينا post-operatively لغاية ما ناخد العيان back to theater وهنعمله other form of definitive fixation لو هو محتاج، لقينا inadequate reduction، يبقى في الحالة دي لازم نفتح نrevise ونعمل ساعتها نستخدم open sacroiliac joint reduction techniques. رابع indication ان السيرجن بريفرنس هو السيرجن بريفيرنج او البريفرنس بتاعه او هيز اكسبيرينس انه اكتر يعمل اوبن ريدكشن تكنيكس. قلنا ممكن نستخدم انتير ابروتش زي ما شرحناه، انما برضو one of the tips with tricks I came across انك ممكن ساعات ما يكفيش اللاترال ايلياك ويندو، انما تحتاج تفتح تاكستند شويه انتو ايليو انجنال ابروتش mainly the lateral part برضو of the middle window اللي هو بنسميه ساعات limited ilioinguinal approach.
ساعات بنحتاج او لو معاه طبعا combined acetabular fracture ممكن تحتاج تقلب ل modified stopa او complete iliofemoral approach. ساعات mention في literature انك ممكن تحتاج تعمل iliofemoral بالذات لو very complex fracture و association مع complex acetabular fracture T or other types. وساعات في ناس suggested also ASIS osteotomy, anterior superior iliac spine osteotomy. طيب ال posterior approach ممكن نستخدمه كمان في حالات ال open secret iliac joint disproduction, أيوة زي ما شرحنا قبل كده. It's less commonly encountered أو employed, بس لازم نبقى واخدين بالنا إن إحنا ما بنقدرش نعمل معاه ما بنقدرش نشوف ال anterior reduction directly, وعشان كده زي ما قلنا feel free إنك تستخدم your finger to palpate through the greater sacket notch وتستخدم ال image intensifier عشان تقدر تتأكد. ودي different tools أو techniques of reduction through the posterior approach. Okay. طيب how to check for reduction accuracy. في حاجة مهمة جدا, احنا عارفين ان احنا بنستخدم زي ما تشرح ال inlet وال outlet views. عندنا two signs. Number one, بعد ما نثبت ال plate بتاعتنا او ال iliosacral screw او ال let it be one of the plates اللي استخدمناها قبل كده اللي قلنا ممكن نستخدمها ك reduction maneuver, وبنبص هنا على ال inlet view ونشوف ال anterior line اللي هنا. شايفين اللاين الاخضر ده يا جماعة؟ ده it's a kind of أو sort of Shinton line. لو لقيناه smooth line وما فيش step هنا يبقى ده نقدر نقول إن إحنا we are checking for proper أو accurate reduction of the sacroiliac joint. على مستوى ال outlet view بنبص على الكود الفاسات هنا. لو لقينا هنا without disruption أو without gap يبقى ده تاني another sign that we achieved a rather accurate or anatomic reduction. بتاني على مستوى الانلت نتشيك فور ذا سموث انتيريور كايند اوف او سورت اوف شينتون لاين ان انتربتد وداوت ا ستيب, اند ذا اذر ساين از ذا كودال فاسيت انتجريتي او الاوتلاين في الاوتلت فيو. دي حاله برضو كانت تعرضت في الكورس, وهنا بنشوف شايفين هنا على مستوى الاوتلت فيو الكودال فاسيت وان في ديسربشن. لما نيجي نبص على السي تي سكان, this was confirmed by the CT scan that there is still a bit of step anteriorly على مستوى ال anterior sacroiliac joint. Okay, is that accepted? I hope the answer from all of you is not, this is not accepted. This is a weight-bearing joint. We should do all our best efforts عشان نأchieve anatomic reductions. Okay, so please don't be afraid or scared to open to get anatomic reduction. Okay? A very important take-home message. What about different fixation options for the sacroiliac joint disruptions? Again, هنتكلم على حسب الابروتش بتاعنا. احنا هنعمل انهي ابروتش وهنستخدم ايه. Anteriorly, ممكن نحط couple of plates زي ما هشرح دلوقتي through the anterior approach. وما ننساش تاني التكنيك اللي قلنا عليه ان احنا ممكن نستخدم البليت as a form of temporary reduction tool. ودي من سنة 88 كانت منشورة أو من الثمانينات, وممكن نستخدمها في نفس الوقت a sort of definitive fixation. طيب عادة لو هنستخدم plate and screws for fixation through the anterior approach, please feel free to use always two plates are necessary. ما ينفعش نستخدم plate واحدة, not recommended, أو plate on its own unless you are going to add another sort of fixation like iliosacral screw. Lay two plates are necessary for control of rotation of the sacroiliac joint. ودايما في الكورسز بنشرح الطريقه دي ازاي او البراكتيكال بنشرح ازاي بنثبت دول, وعاده بنحب ان هما يكونوا at 90 degrees to each other. تاني بنعيد ونزيد beware of the nerve roots, وقلنا تاني ان it's quite close to the عند السكرال ايلا. طيب انا حبيت اشارك معكم a very interesting study كانت طلعت في 2017 بت validate our views أو بت confirm الكلام ده. A very nice trick, دايما بنقول بتحط two plates. البليت الأولانية بنحب نحطها على superior one third of the sacroiliac joint, ودي عادة السيفتي كوريدور بتاعها لغاية 2.5 أو 2 سنتي مش أكتر من كده. دايما خليك
on the safer side فخليك مش أكتر من 2 سنتي. في الميدل 1 ثيرد بنحط البليت التانية in the middle one third of the sacroiliac joint وهنا خد بالك الروت بينزل toward the lateral aspect فكل ما نزلنا تحت وبقينا عند the middle one third of the sacroiliac joint ما بنبقاش عندنا ال safety window أو safety corridor بيقل بيبقى حوالي مش أكتر من 1.5 سنتي لغاية ما ننزل تحت عند the lower one third of the sacroiliac joint بيكون هنا قريب جدا and it's very dangerous and it's stated that we should not put a plate هنا عند the lower third. تاني this is very important tip إنه لو هنحط couple of plates feel free إنك تحط ال plate اللي فوقانية ال superior عند the superior one third of the sacroiliac joint not more than 2 centimeter 2.5 centimeter max. Second plate عند the middle one third اللور 1 ثيرد بليز ما تستخدمش اي بليت فيها عاده الميديال انكلينيشن سلايتلي مور ذان 30 ديجريز ما ننساش ان السيكرويليك جوينت عباره عن اوبليكلي دايركتد جوينت فاحنا ناخد بالنا ان احنا ما ننزلش فيرتيكال او ستريت داون عشان ساعتها هندخل في الجوينت فاحنا عايزين السكروز بتاعتنا تبقى ميديالي انكلاين سلايتلي جاست اوفر 30 ديجريز What about other posterior fixation options? ممكن نستخدم الإليوسكرال سكروز اللي احنا هنتكلم عليها دلوقتي حالا ودي actually it's our working horse in most of the sacroiliac joint disruptions. ممكن نستخدم what we call the spring plates especially في bilateral lesions وممكن في unilateral طبعا أو combinations عبارة عن plates anteriorly مع إليوسكرال سكروز أو different combinations of plates. Historically, we used to use what we call the sacral bars. أعتقد دلوقتي خلاص ما حدش بقى بيستخدمها قوي. In addition, في كمان ال spinopelvic fixation ودي mainly الحقيقة بتستخدم لل sacral fractures rather than the sacroiliac disruptions. Okay? إيه difficulties اللي بتقابلنا وإحنا بن manage these patients surgically أو بن fix them surgically. أولاً, limited access to the sacroiliac joint أو junction. محتاجين ساعات نعمل wide exposures ساعات بيقابلنا bleeding أو hemorrhage the skin wounds المورالا فال ليجنز اللي بتبقى موجودة في بعض ال patients the wound complications بالذات the posterior wound complications the infection وده كان commonly encountered previously some papers في الثمانينات كانت بتقول إن هو بيوصل ل 25% إنما الحقيقة I came across quite a few studies recently بدأت تقول إنه هو currently it's accepted طالما بيتعمل properly والproper dissection technique بيتعمل صح فcurrently it might be up to only 3-4% in some series طيب لما احنا عندنا الـ open techniques ممكن يحصل منها المشاكل دي كلها يبقى الproper answer هنا إيه الـ percutaneous fixation techniques would take the preference or we would prefer it so long we would be able to use them and achieve proper reduction. ايه الادفانتجز بتاعتهم؟ ان هو associated مع decreased blood loss. It would stabilize the fracture. It's considered to be safe, effective and relatively quicker than the open techniques. الحقيقة يا جماعة في الأول early in your training هتاخد وقت شوية. إنما later on, once you get to master this technique, هتلاقيه very quick technique and safe and effective. طيب. نبدأ نتكلم شوية على الـ iliosacral screws. هل في precautions? A lot of precautions. الشكل ده يا جماعة هنعيده كتير في الـ presentation. ناخد بالنا من L5 and S1 nerve roots. How close they are, وزي ما شرحنا قبل كده. وده المكان بتاعهم اللي نازل الـ L5 nerve root وهنا هنلاقي انه الـ S1 vertebra بنقدر نقسم لـ about roughly into two triangles الـ inferior والـ posterior part هنلاقي هنا انه هو هيبقى فيه boundary مهمة جدا هنتكلم عليها حالا اسمها iliac cortical density فاحنا لو طلعنا قدام الـ iliac cortical density وما بقيناش في الـ triangle اللي هو الـ caudate والـ posterior ده we might manage to injure the L5 nerve root and we might manage to injure the important vascular structures including the arterial iliac, the sacral plexus of veins, etc. Okay? فاحنا لازم مهمة قوي قبل ما نبدأ نعمل iliosacral screws ان احنا we have to be
very knowledgeable of the anatomy, knowledge of the structures at risk, وكمان recognize some anomalies which might be on the X-ray or CT scan, especially في السكرة. يعني we have to treat every single patient on case-by-case basis. مش كل العيانين يا جماعة اللي هيقولنا هيبقى عندهم normal anatomy. شوية منهم هيبقى عندهم what we call sacral dysmorphism اللي أنا هشرحه بعد شوية. نرجع تاني قلنا على كلمة اسمها أو term اسمه iliac cortical density. شايفين يا جماعة ده true lateral sacral view وهنعرف بعد شوية بنجيبه ازاي وانا بوري التكنيك. هنلاقي هنا في line اهو نازل دي S1 vertebra. نازل هنا line بيقسمها roughly into posterior and inferior triangle أو trapezoidal part and superior and anterior triangle. دايما عشان نحط المسمار بتاعنا محتاجين نبقى في الترينجل ده أو الاريا دي. ليه يا جماعة؟ اللاين ده الاريا كورتيكال دينستي ده عبارة عن ايه؟ عبارة عن ان هو بيعمل ديماركيشن للانتيريور كورتيكال ثيكنينج of the iliac portion of the sacroiliac joint. يعني هنا ادي السكرم وادي الاليا وده الديماركيشن بتاع الانتيريور كورتيكال ثيكنينج بتاع الاليك بورشن اللي على مستوى السيكريليك جوينت. يعني انا لو بقيت قدام ده obviously هبقى فين؟ in out in. وده معناه ان انا I might injure what we've mentioned just previously the L5 nerve root او actually الفاسكولار structures اللي موجودة هنا. يبقى تاني لما اجي اعمل الاليوسكرال سكرو انا محتاج ابقى في الترينجل او الترابيزويد شيبد اريا دي inferior and posterior to what to the iliac cortical density اللي هي بتديماركيت the anterior cortical thickening of the iliac portion of the sacroiliac joint. اوكي طيب عندنا كذا تايب من الاليوسكرال سكرو او كذا ستايل. الستايل بتاع النهارده اللي هنتكلم عليه انما كمان عندنا السكرال ستايل. الفرق بينهم ايه يا جماعه؟ دلوقتي we have to appreciate انه ال sacroiliac joint if it's rather having oblique orientation لل surfaces بتاعته. فاحنا دايما ده عشان نرجع ال sacroiliac joint بنستخدم المسمار هنا in a lag or compression technique. احنا عارفين عشان نعمل interfragmentary compression او lag screw compression technique لازم نبقى عمودي على السطح بتاع الفراكتشر. The same idea would apply here or the same principle بنحب ان apply here ان احنا عشان نعمل ال sacroiliac style screw او iliosacral style screw بنحتاج نبقى عموديين على ال surface ال rather obliquely oriented surface. طب على مستوى ال او when it comes لل sacral style screw احنا عندنا ال fracture بتاع ال sacrum بيبقى in this plane وهنا احنا محتاجين نعمل له fixation. هل بنحتاج نعمل له compression تكنيك؟ الإجابة لا. إحنا محتاجين نعمل له just fixation by neutral screw technique. وعشان كده لما نيجي نتكلم إن شاء الله في محاضرة تانية على sacral fractures بنقول إنه بالذات لو كانوا transforaminal إحنا لو عملنا هنا lag screw technique أو compression technique ممكن نعمل هنا compression across the transforaminal area وساعتها ممكن للأسف العيان يجيله neurology. فاحنا لازم ناخد بالنا one of the tips as well please always خلي معاك مسامير cannulated مش بس partially threaded. partially threaded تقدر تستخدمها في sacroiliac style technique عشان تعمل بيها compression او lag screw technique. انما على مستوى السكرم another tip please feel free to use the fully threaded screws وdon't try انك تعمل compression using this technique to avoid injury. اوكي نتكلم أكتر على الـ sacroiliac screw style أو iliosacral screw style. قلنا تاني إحنا الـ joint اللي عندنا بيبقى obliquely أو obliquely oriented فإحنا محتاجين نبقى perpendicular عليه in different planes. يبقى ده الـ outlet view عشان أبقى perpendicular عليه يبقى أنا محتاج أعمل الآتي. هجيب المسمار أو الـ guide wire بالذات بتاعي الأول إن أنا أبقى inclined من inferior to superior أو من كوداد to كفلاد ده في الأوتلت فيو. What about the inlet view؟ هنبقى جايين من وراء لقدام عشان أقدر أبقى in both planes perpendicular على ال obliquely oriented sacroiliac articular surfaces. أوكي؟ وده المنظر. In comparison
لو احنا بنتكلم على sacral fracture احنا بنحب نبقى horizontal في الorientation بتاعنا عشان نقدر نعدي الناحية التانية كمان. اوكي؟ طيب. وده منظر السكرو السيكرويليك او اليوسيكرال سكرو السيكرويليك ستايل، وده المنظر بتاع المسمار بتاع السكرم، وطبعا لازم بمسمار السكرم نعدي past the midline، وساعات كمان في الاوستيوبينيك او الالدرلي بوبوليشن بنعدي لغاية الناحية التانية، وهو بيكو تكنيك بيتعمل برضه. اوكي؟ احنا قلنا انه هل كل العيانين بتوعنا بالضرورة هيكونوا having normal anatomy؟ absolutely not. للأسف بعض العيانين بعد ما بنتريب العيان ويجي ساعة العملية يلا نعمل له ايه ده؟ انا بصيتش على CT كويس. planning is the name of the game. لازم من اول ما بنevaluate the patient and his x-rays and CT scan ناخد بالنا هل عنده normal anatomy or rather dysmorphic anatomy. لانه الحقيقه لو احنا شفنا العيان بالديسمورفيك اناتومي ده obviously لو جيت اعمل له سكرو اليوسيكرال سكرو او سيكرال سكرو في اس 1 what would happen. شايفين يا جماعه الاوسيوس فيكسيشن باث واي اللي مشروحه كويس جدا بالرائع والجاد فادر اوف ذا بيركوتينيوس فيكسيشن تشيب راوت، هنلاقي هنا ما عنديش مساحه كافيه اقدر اثبت صح و I might endanger the structures at rest. في الحالة دي ساعات some might recommend ان احنا actually go for S2 لان هو ساعتها هيبقى better option as an iliosacral screw style. طيب هل في حاجات معينة اقدر ابص عليها في الاكس-راي او الCT scan عشان اقدر اقول انه العيان ده dysmorphic؟ ايوة، عادة هنلاقي اللامبوسكرال disc is near the level of the iliac crest not below them as normal، لانه عادة الليفل بتاع الإيليا كريست بيبقى عند L4-5، إنما هنا هنلاقي اللامبوسيكرال ديسك actually is near the level of the iliosacral crest، فدي one of the signs إن ده this patient might have sacral dysmorphism، والحالة دي على symmetrical sacral dysmorphism. تاني حاجة ممكن نلاقي في what we call residual disc ما بين S1 and S2. ساعات بنبص كويس على configuration of the upper sacral neural foramina ونلاقيها rather مش circular، وده اللي مفروض يبقى الطبيعي بنلاقيها مش circular. كمان هنبص هنا يا جماعة هنلاقي الـ alar slope is quite acute or steeper from medial to lateral وfrom posterior to anterior. شايفين يا جماعة السلوب ده very acute. لو جينا نفتكر السلايد اللي فاتت، اوكي انا اسف، السلايد اللي فاتت يا جماعة لما بيجي نقارن هنا السكرال سلوب سواء من ميديال تو لاترال أو من بوسيرو تو انفيرور مش أكيوت، إنما بصوا هنا يا جماعة بالمقارنة it's very acute from medial to lateral and from posterior to anterior. فدي دي some of the signs which might be encountered في السكرال dysmorphism. كمان في الأكزيال كاتس بتاعت الـ CT scan ممكن نلاقي anterior sacral recess، وده لو ما خدناش بالنا منه هنيجي واحنا بنستخدم المسمار بنثبت بالمسمار هنلاقي المريض التراجكتوري بتاعنا هيبقى in out in، دخل في الإيليوم بعدين خرج بره بعدين دخل تاني في السكرم. اوكي طيب in some cases ممكن الإيليوسكرال سكروز نقدر still، هل هي absolute contraindication؟ I would say انا في الحالات اللي زي دي احاول ابعد عن اني اعمل إيليوسكرال سكروز as much as I could على مستوى السكرويليك جوينت، وساعتها الـ second الـ S2 would be better زي ما قلنا. إنما still if you are very well trained ممكن تعملها بحرص، بس ساعتها هتاخد بالك وانت بتعمل الـ direction بتاع المسمار إنك تزود الـ كوداد to كفالات direction على مستوى الـ outlet view والـ posterior to anterior على مستوى الـ inlet view. ليه يا جماعة؟ لأن زي ما احنا شايفين هنا الـ first sacral segments هيبقى quite deficient. طيب. عشان كده في الحالة دي زي ما بنقول ان احنا ممكن نستخدم الـ S2 screw في حالة الـ sacral dysmorphism احسن. في تشيك هنا، لو احنا ناويين لأي سبب سواء في العادي او في الـ dysmorphic sacrum ان احنا نستخدم S2 in addition to S1، في a very nice trick برضو تعلمتها ان احنا لو هنستخدمه ما تحطوش الاول، لان الحقيقه لو حطيته من الاول ده هت اوفرلاي النوتشد انتير كورتكس بتاعت الاس 1
فوانت بتستخدم بتاخد بتعمل ايمجينج انترا اوبراتيفلي عشان تعمل الفيرست سيكرال سكرو ممكن الاثنين يوفرلاي اتش اذر وساعتها هي انترفير مع التراكنج بتاع اس 1 سكرو اللي انت ناوي تعمله. اوكي انا معلش انا طولت شويه وهشرح اكتر كمان الاليو سيكرال سكرو تكنيك لان هي اتس كويت هاندي تكنيك واغلب زملائنا مفروض يتعلموا ازاي يعملوه باذن الله. يا فندم احنا مستمتعين يا دكتور محمود بيه. ربنا يكرم حضرتك. ربنا يكرمك يا فندم. وانا اسف على التطويل. يا فندم احنا مستمتعين يا فندم. ربنا يكرم حضرتك. في برضو a very nice trick ودي feel free تستخدمها في ال sacral fractures as well as the bilateral iliosacral injuries. وليه بتستخدم كمان في ال elderly؟ لان هو بيبقوا osteopenic osteoporotic فساعات بتحتاج some form of fixation. الحقيقة طلبت من شركة هنا ان هي تحاول تعمل لنا المسامير الطويلة او اللي بتعدي 130 سنتي وفي التكنيك ده منشور في JOT برضو 2010 a self-locking nut was placed on the other side بس لازم التراجيكتري بتاعك ده هنا مش هينفع تعمله iliosacral style ده بتستخدمه كأكنه sacral style وبنستخدم النت من الناحية التانية وبنربط حوالين المسمار. اوكي طيب A indications tattoo, bilateral injuries, osteopenic patient or elderly. In addition, whenever you don't have you don't have sufficient space in the تزود تعمل S2 screw زي ما هنشوف بعد شوي. طيب, how many screws? Which segment? I came across this study, very interesting study for injury journal. وكانت 2014. هم عملوا biomechanical study finite element models of unstable tile B and C injuries وعملوا ال following form of fixation حطوا single screw في S1 single screw في S2 two screws واحد في S1 واحد في S2 وكذلك عملوا الstudy دي على أساس يعرفوا نقدر أنهي construct نقدر يديني ال best biomechanical advantage لقوا انه الريزلت انه single screw of S1 would might provide adequate fixation for type B dislocation انما type C dislocation نحب نستخدم one screw of S1 plus one screw of S2 because it would add biomechanical stability if clinically indicated. نسيت اقول حاجه دكتور احمد حازم وهو بيشرح الكلاسيفيكيشن كنا قلنا ان في APC1 وده بيبقى فيه widening of the symphysis anteriorly بس عندنا rather just stretching of the anterior sacroiliac ligament. APC2, anteroposterior compression type 2, بيبقى في عن هنا disruption of the anterior sacroiliac ligament with rather intact posterior sacroiliac ligaments complex. في الحالة اللي زي دي, it's quite accepted ان احنا نفيكس anteriorly, anterior fixation. However, I came across some papers, some studies recommended انك كمان to increase the biomechanical stability انك كمان تثبت ورا using one of the iliosacral screws. يبقى تاني عشان لقوا انه ممكن ده بيقلل الفيلير of the anterior ring injury later on انك تعمل كمان in addition posterior fixation using one of the iliosacral screws. طيب, نجو quickly through the technique. محتاج تحضره, محتاج تحضره في اي pelvic او acetabular center. ده التابل اللي بتستخدم. preferably تبقى كلها radiolucent table. شايفين هنا يا جماعة انه العمود بتاع الترابيزة بيبقى من فوق. ترابيزة المسالك بتبقى كده. طيب لو دي مش موجودة عندنا كلنا. هي احنا بنعمل تكنيك في القصر العيني ومتأكد بقية المستشفيات. ممكن بتحط هنا one of the extension tables بس لازم تربطها في الترابيزة عشان ما تمشيش بالعيان وهو نايم. دي مهمة جدا. ولازم تبراكتس وتعمل rehearsal للفيوز قبل ما تدريب العيان عشان ساعات تحتاج تنزله. في one of the tips and tricks اتعلمتها من الاي او ده من الفيديو بتاع الاي او بالمناسبه ان احنا بنحط بامب هنا في الميد لاين ليه عشان لما نحط العيان هنلاقيها انها بترفع لي جسم العيان فنقدر بتخلي ان السوفت تيشوز تنزل لتحت تبقى دانجلينج فتقدر تفيدني الى جانب ان انا شايفين يا جماعه ساعات بنحتاج ندخل بوستيريور لو العيان ده نايم على الترابيزه ممكن لو هو لازق في الترابيزة ده هي انترفير مع التراجيكتوري بتاعي بالذات بالباور بالكي وايرز بكل حاجة فاحنا البام دي بدأت استخدمها الحقيقة وانا بعمل اليوسكرا سكروز طالما اقدر اعمل كده بعد ما بنشوف وبنعمل دريبينج للعيان شايفين يا جماعة لو احنا نشتغل على يونيلاترال ليجن
ندريب الابسي لاترال ليم فري، ولو باي لاترال يبقى هندريب التو ليمز معانا عشان اقدر اعمل منهم مانيبيوليشن سواء سكيلتال مانوال اتسترا. اوكي بفكركم يا جماعه، شايفين الاستراكشرز ات ريسك دي مهمه جدا جدا جدا، فبليز قبل ما تبدا تعمل البروسيدجر دي فيل فري انك تحضرها كتير وتتعقم فيها وتتفرج عليها مع حد متمرن عليها كويس. تاني بفكركم احنا ممكن عندنا تو ستايلز، المحاضره النهارده عن السكريلك ستايل، هاويفر السكريل فراكشرز موست كومنلي برضو بنستخدم فيها الفيكسيشن فورم دي اللي هو الاليو سكر سكروز، وده التراجكتوري بتاعنا الهوريزونتال، وساعات لازم نعدي الباست ذا ميد لاين اوف ذا سكريل بودي اس 1، او حتى بنوصل للناحيه الثانيه زي ما ديسكاست قبل كده، بالذات في الاوستيوبينيك بيشنت او اوستيوبروتيك بيشنت. الانتري بوينت بتاعتها ستريت فورورد جدا، بالظبط زي الانتري بوينت اللي اتشرحت قبل كده بتاعت السيجانز كلام، اللي هو بيسكلي بتديب بتحس الاي اس اي اس وتنزل منها فيرتيكال لاين على الترابيزه وعلى البيشنت، واللاين الثاني التراجكتوري الثاني من الاكسس اوف ذا فيمر او جريت تراك، وبتطلع بيها التقاء التو بوينتس دول بيبقى ده التراجكتوري اللي هدخل منه، بس يوجوالي وي جو ا ليتل بيت بوستير اباوت 1 تو 2 سنتيمتر، سو اتس 2 سنتيمتر فروم ذا انترسكشن بتوين ذا تو لاينز، واحد بينزل فيرتيكلي من الاي اس اي اس والثاني along the axis of the shaft of the femur او الميد بوينت بتاعت الجريتر تراك. تاني الصور دي انا واخدها من الاي او ويب سايت والاي او فيديوز، دول اهم فيوز الدكتور احمد حازم تفضل وشرحهم، الاي بي فيو، الانلت فيو، الاوتلت فيو، اند ذا لاترال سيكرال فيو. دول بنجيبهم ازاي؟ زي ما اتشرح، ده الانلت فيو وده الاوتلت فيو لما بنبص من تحت، وده المنظر اللي بنجيبه، وده الانترسكشن بوينت بتوين ذا تو لاينز ارادر ا ليتل بيت بوستير اباوت 2 سنتيمتر بوستير تو ذا انترسكشن اوف ذا تو لاينز. طيب هي ايه فكره الانلت والاوتلت فيو زي ما اتشرح قبل كده؟ الفكره ان انا بالانلت فيو انا عايز الانجل اللي تمشي تانجنت تو ذا انتيريور كورتكس اوف اس 1، وايل ذا اوتلت انجل عايزها تبقى بيربنديكولار او اند اون على الميد لاين بتاع الاس 1 بودي. هل الكلام ده ثابت؟ هنلاقي اغلبنا بنقول 45 درجه و45 درجه كفلاد او كوتاد. طيب هل الكلام ده ثابت مع كل عينين؟ الحقيقه لا، هنلاقي ساعات نلاقي العيان الدرجه عنده الانلت 30 او 25 او 35، اتس رينج، الاوتلت كذلك مش شرط تبقى 45، ساعات في بعض العيان 50 55 60، ودي قيمه قبل ما دريب العيان لو سمحت ريهرس الفيوز كويس جدا، لان في حاجه اسمها individual variation of pelvic inclination، وساعات بيبقى significant بيفرق من عيان لعيان، وعشان كده بنستخدم what we call customized inlet and outlet angles should be chosen. اوكي فدي مهمه جدا، اجيب معايا الامج تكنيشن واقول له لو سمحت قبل ما هندريب او هنعمل اي حاجه تعالى. ساعات بنقابل في مصر ان هم ما بيكونوش عملوا التكنيك ده قبل كده، فانت لازم تعلمه لهم، وتقدر يقدر يثبت الانجل ويقدر يحفظ الانجل، وساعات كنا بنعلم على الارض المكان بالظبط بتاع الايمج واحنا بنستخدمه. فاحنا مثلا هنلاقي ان العيان ده محتاج كاستمايزد انلت اند اوتلت انجلز، لايك فور اكزامبل بدل ما تبقى 45 45 لا تبقى 30 و60 او 30 و50 او 35 و50 اتسترا. اوكي ده ايه يا جماعه؟ ده الايمج، وانا بجيب بيه ويتش فيو from كفلات to كوداد، this is called the inlet view. الانلت فيو يا جماعه بنشوف فيه الاس 1، وهنلاقي حاجه ساعات بنلاقي هنا two lines، this is very very important check، ده الابر سيكرال سيجنال انتيير كورتكس بتاعت اس 1 وده الانتيير كورتكس بتاعت اس 2، ينفع اشتغل هنا؟ مش صح قوي، لازم احاول اجيب الفيو بتاعي بحيث ان الاثنين الانتيير بوردر اوف اس 1 سوبر امبوزد اون اس 2 انتيير بوردر، this is very important. ما ننساش ان قدام في هنا اللاتر ريسيشن، لو طلعت قدام بالتراجكتوري بتاعي عشان هنا انا بعمل اليو سكر سكرو ستايل، فانا هاجي من ورا لقدام ايمينج ات ذا ميد بوينت اوف ذا سيكرال اوف اس 1، لو خرجت بره هقابل ايه يا جماعه؟ ال L5 نيرف روتس اند ذا فاسكولار ستراكشرز. طب لو رجعت لورا قوي هقابل ايه؟ النيورال كانال، فلازم نبقى واخدين بالنا كويس جدا جدا جدا، ده على مستوى الانلت. اوكي والجايد واير ايمينج ات ذا سنتر اوف ذا بودي اوف اس 1.
نيجي على الفيو تاني وبنبدل بره. في حاجه اسمها الباي بلين ايمج، بتقدر ات ذا سيم تايم تشوف انلت واوتلت. وطبعا في حته بيستخدموا الكمبيوتر نافيجيشن. اوكي طيب، على مستوانا هنا هو ده الفلوروسكوبيك، وفي ستادي بالمناسبه ورت ان مفيش فرق، وفي ستاديز تانية او في ناس تانيين دلوقتي ما بيعملوش غير بالنافيجيشن او انتر اوبراتيف سي تي. ده الاوتلت فيو، قلنا تاني عشان نبقى بيربنديكولار على الاوبليكلي دايركتد اس اي جوينت، فبنيجي من تحت لفوق aiming toward the midpoint of the S1. وعشان كده لازم بالتراجكتوري بتاعي بالواير اعمله الاول. اوكي طيب، بعد كده في ايه؟ في lateral sacral view، وده زي ما احنا شايفين بنعمله من تحت الترابيزه. وليه precautions مهمه جدا، اننا افكركم بالإليا كورتيكال دنسيتي والعلاقه بتاعتها بالنيرف روتس. وهو ده تاني بفكركم، هو ده الفيو اللي انا هشوف فيه الإليا كورتيكال دنسيتي، وهصمم ان انا اشوف S1 كويس جدا، واحط التراجكتوري او الكي واير بتاعي في الانفيريور بوستيريور ترانجل او ترابيزويدال بارت اوف دي S1، وعمري ما عدي الإليا كورتيكال دنسيتي. عشان ايه؟ عشان صديقنا ال L5 نيرف روت. نقدر نتاكد من ده ازاي؟ بنيجي باللاترال true lateral sacral view، هنلاقي الاتي دي الجريتر ساتك نوتش هنا والجريتر ساتك نوتش، الاثنين مش coinciding مع each other، ودول التو لاينز بتوع ايه؟ الاليا كورتيكال دنسيتي. ينفع اشتغل على البيشنت ده؟ مستحيل. بليز افويد ان ساعتها تعمل التكنيك، انما لازم الاثنين يكونوا coincident with each other، الاثنين دول والاثنين دول ماشيين مع بعض كويس جدا. وساعتها لو هتدخل بالكي واير هتدخل في posterior inferior triangle أو trapezoid shape. بالمناسبة ده كان من ويب سايت اسمه Matrice Orthopedic فرنساوي، فلقيت الشكل ده جميل جدا فحبيت أشاركه معاكم عشان the different colors. أوكي؟ يبقى احنا عايزين عشان to obtain a rather proper true lateral sacral view محتاجين ان the outlines بتاعت the greater sciatic notch على الناحية اليمين والشمال يبقوا متطابقين، وكذلك the iliac cortical density يبقوا متطابقين، وإلا I might manage to injure the important structures including the L5 nerve root. في تريك جميل قوي أنا بستخدمه بالهومن whatever instrument، وبستخدمه في الانترلوكينج نيل even، إنه وأنا بعمل اللوكينج سكرو تقدر تعمله هنا برضو، تجيبه على اللاترال سكرو وتجيب الهندل بتاعت الانسترومنت دي عشان تقدر تحدد الميد بوينت اللي أنت الأكوريت بوينت، وفيل فري تستخدم نفس التريك وأنت بتعمل اللوكينج سكروز بتاعت الانترلوكينج نيل. فالانسترومنت هاندل كان هيلب تو تارجت ذا ديزايرد انتري سايت اوف فور ذا جايد واير ليتر اون. اوكي بعد ما حطينا الدريل، ولو انت عندك سيلف دريلنج سكرو زي ما متوجه بره، بتبدا تتايتن السكرو وبتاتشيف الريدكشن. شايفين يا جماعه هو جاي منين لورا؟ في تريك تاني احب اقوله لكم، انا بعرف امتى بستخدم عاده واشر بالذات في الناس عشان اعمل كومبريشن، وعشان كمان في الاوستيوبوروتيك اف يو ار نوت جوينج تو يوز واشر ممكن تدخل وتلاقي انه المسمار دخل جامد جوه العظم وبقى buried inside. We lose its purchase ك-lag effect. طيب في تريك في ناس بيجيبوا two holes plate يستخدموها كواشر، وفي نفس الوقت عمر لان الواشر ممكن مع الاوستيوبوروتيك بون تدخل هي كمان، فانت لو جبت two holes plate تستخدمها اكنها كواشر ليك وبتبريفنت ان السكرو يسنك inside. انهي فيو بنبص عليه نعرف ان انا كده وصلت؟ one of the very nice views زي دكتور حازم احمد حازم ما كان بيقول الاوبتيريتور اوتلت فيو، اجيبه هو ده اللي هيعرفني ان المسمار بتاعي خلاص وقف وما اقدرش اقرب زياده عن كده. اوكي فده one of the very nice tricks OO view او اوبتيريتور اوتلت فيو. نيجي بقى اخر جزء في المحاضره، هنتكلم شويه عن الكريسنت فراكتشر، وزي ما اتكلمنا عليه قبل كده الكريسنت فراكتشر ده مهم جدا جدا زي ما شرحناه بالتايبس بتاعته، واحنا زي ما قلنا قبل كده ان الاوبن ريدكشن انترنال فيكسيشن اوف سيكريليك جوينت از نيسيسري او البروبر ريدكشن از نيسيسري. في كذا بابليكيشن طلعوا عليه الحقيقه، البابليكيشن بتاع الدي ايتال وكانوا موجود فيهم على حسب ما اتذكر حوالي just over 10 to 20 cases دي اللي ريبورتد اليو سيكريليك سكروز فور كريسنت فراكتشرز. وبوريلي كمان published two articles that address the open reduction internal fixation of crescent fracture، بس ده مش باستخدام الاليوسكرال سكروز.
الحقيقة I was delighted and honored أنه أشارك بروفيسور شريف خالد وكمان صديقي العزيز أحمد حازم، وعملنا الببليكيشن دي في 2014، وكنا جبنا حوالي، كانت الستادي دي الستادي دي included just over 40 cases، حوالي 20 و20، اتعمل في 20 منهم plate and screws open reduction internal fixation، وال 20 other cases أو حوالي 19 case بالضبط اتعمل فيهم percutaneous electrical screws، وبقيت 3-4 حالات كانوا combination. العيان الأولاني، أرجع للحالتين اللي أنا وريتهم واللي كانوا included في البابليكيشن دي، ده الـ first patient، وده المنظر بتاع الـ sacroiliac disruption كجزء من الـ pelvic injury. لو جينا نبص عليه هنا، فاكرين ما اتكلمنا عن الـ day classification، then classify roughly هيعتبر إيه؟ شايفين يا جماعة، this is, there is only disruption of the anterior one-third of the sacroiliac joint. So it's considered to be day type 1. عشان كده طريقة التثبيت بتاعتنا in addition to other sort of plate and screws LC2 screw أو lateral compression type 2 screw، إنما هنا على مستوى السيكرويليك joint حطينا plate and screws for fixation. Ideally إحنا كنا ممكن نزود كمان another plate هنا، دي كانت early in the series، بس زي ما قلنا whenever you want to fix the sacroiliac joint by open reduction internal fixation using plates, please put some other sort of plate here perpendicular to each other. واستخدمنا هنا lateral compression type 2 screw اللي هو برضو بنستخدمه من قدام just above the anterior inferior spine، وبيكون رايح toward the sciatic buttress عشان هنا بيبقى فيه a very good strut of bone. اللي كان مخلي هنا ان احنا ممكن ما استخدمناش plate، لو رجعنا لل x-ray لل CT هنا ما كانش فيه disruption superior. اوكي تمام. However I would still advise ان احنا لو عايزين نعمل proper fixation لل sacroiliac joint نستخدم couple of plates in addition to other sort of screws or different configuration of plates and screws. وده المنظر بتاعنا. اوكي وده ال CT scan post operative، مفيش اي حاجه في الكنال. المسمار ده دايما هيبان لك ان هو رايح toward the foramen، بس with the proper inclination it's outside the foramen. ونشوف حاجه ثانيه ان هو هنا البليت ما عدناش بيها اكتر من 2 سنتي approximately. اوكي وده الفولو اب بتاع البيشنت. طيب نيجي للحاله الثانيه، anterior and posterior pelvic ring injury والposterior part going through the sacroiliac joint. هل الاكس رايز انف؟ absolutely not. هنطلب سي تي سكان. نيجي نشوف هنا ده day type cam day type 2، لانه هو هنا ما بين 1 third وليس more than 2 thirds، فهو day type 2. فانت هنا حاجتين لازم تفكر فيهم. فاكرين ما قلنا هل في linear reduction vector بتاع صديقنا بروفيسور كليونو؟ لو في linear reduction vector يبقى انا اقدر استخدم حاجتين، closed reduction percutaneous technique وiliosacral screw. الحاجة الثانية انه في enough part of the outer table of the ilium at the site of the screw يكون large enough to allow insertion of the screw hit مع الواشر without risking to break the fragment. اوكي ده مهم جدا، لانه لو في تايب 1 مش هينفع اصلا، مفيش لينير ريدكشن فيكتور ولا اي حاجه. اوكي وبعدين نبدا نفاير اور واير. ثبتنا هنا زي ما قلنا قبل كده، عملنا تمبري مش تثبيت، تمبري ريدكشن باستخدام اللارج بلفيك ريدكشن كلام او اليونج بلوث، وبدانا نفاير اور كي وايرز. شايفين يا جماعه مينتينينج سام كلامبس، وبدأنا نثبت ورا باستخدام couple of screws. وده سؤال تاني، هل على طول الـ sacroiliac joint enough one screw؟ Absolutely not. على حسب كمية الـ disruption. فهنا كان disruption كبير، فwe had to use couple of screws. تاني احنا قلنا قبل كده انه الـ screw الأولاني يكون directed from inferior to superior لو الـ joint oblique قوي. انما feel free انك كمان تستخدم مسمار تاني طويل، مفيش مشكلة خالص. بالذات لو العيان اوستيوبوروتيك، او بالذات انت عايز تاخد بيرتشس كويس في السكرال اس 1 بودي، انك تعدي باست ذا ميد لاين طالما انك استخدمت اللاج افكت او الكمبريشن سكرو في الاول بطريقه صحيحه. اوكي الستادي دي اللي هي انكلودد اي ثينك تو ماي نوليدج وان اوف ذا بيج ستاديز ورلد وايد، وكان منها دلوقتي فوق ال 60 او ال 70 حاله. الحقيقه احنا الستادي دي ريزلت سجستد ذات ذا بيركيتينيوس ايليوسكرال سكرو از ا جود اوبشن فور داي تايب 2 اند 3 كريسنت فراكشرز
with fewer complication, less operative time than plating, لأنه كله بيتعمل percutaneously. ودايما قلنا حاجتين, إن يكون الفراجمنت large enough to accommodate the screw والwasher, وفي نفس الوقت يكون فيه proper linear reduction vector. الحاجة التانية إنه لقينا برضو إنه plating سواء anterior أو posterior should be used for type 1 crescent fracture, لأن ده مش هيبقى feasible فيه إن إحنا نعمل percutaneous iliosacral screws. أنا حبيت أشارك معكم الحالتين دول والstudy اللي اتعملت فيهم. أنا عارف إن أنا طولت عليكم, بس I'm going to leave you now with the important take-home messages out of my talk tonight. أول حاجة إنه إحنا ناقشنا الclassification بتاع الpelvis, وقلنا إنه these challenging injuries of sacroiliac joint disruption can occur in different patterns, including LC2, lateral compression type 2 and 3, anteroposterior compression type 2 and 3, in addition to vertical shear injuries, and also combined mechanism of injuries. كلمنا عن day classification 1, 2, and 3 متقسم لثلاث تلات 1 third, 2 thirds, more than 2 thirds. وقلنا انه السكرويليك joint it's a very important weight bearing joint, محتاجين ندو all our greatest effort عشان نعمل proper reduction, anatomical reduction and adequate stabilization, and this should be our primary goal. كلمنا عن different approaches اللي ممكن نستخدمه, including the anterior approach and the less commonly used posterior approaches, in addition to the percutaneous or closed techniques. كلمنا عن different methods and tools of reduction, الجويستيك, الball spike pusher, and the external fixator, AO femoral distractors, الplate, screw-based clamp-assisted reduction. كل ده عن طريق انك ممكن تستخدمه through anterior, posterior, or closed or percutaneous techniques. كلمنا عن different treatment options, واحنا mainly ممكن نستخدم open reduction internal fixation او couple of plates, وقلنا الاثنين يبقوا perpendicular to each other. وكلمنا عن structures at risk, وانك ازاي تأفويد even a human retractor, انك ازاي وانت بتدقه في الالة of the sacrum you have to take into consideration the vicinity of the L5 nerve roots and other roots واللامبوسكرال ترنك. كلمنا على التكنيك بتاع الاليوسكرال سكروز, وكلمت على شوية tips and tricks. عرفنا يعني ايليا كورتيكال دنسيتي, وانه مهم جدا ان انا اجيب اللاترال سكرال فيو ان اديشن تو ذا انلت اند اوتلت فيو, ما اعتمدش على دول بس لان هم مش كفايه ان سام ستاديز. وعرفنا ان two styles of iliosacral screws including the sacroiliac style, وعرفنا الدايركشن بتاعه in addition to the sacral style. كلمنا على ان مش كل العيانين هيبقوا عندهم normal anatomy, ف we have to take into consideration proper scrutiny of the ونراجع كويس جدا ال x-rays وال CT scan, we look for signs of dysmorphism. ساعتها we might need to take into consideration احنا نحط ساعتها في ال S2 screw. In addition, ممكن نستخدم combination of fixation methods including the plates in addition to the screws. وأهم single take home message I'm going to leave you with, whatever you use, please do it right. ومهم جدا جدا قبل ما تشرح في عمل أي حاجة إنك تاخد proper training courses and fellowships, تحضر مع ناس بيشتغلوا القصة دي كتير. Thank you very much. Thank you so much. وأسف طولت عليكم. لا العفو يا فندم. Thank you so much Professor محمود عبد الكريم. هي محاضرة رائعة وممتعة يا فندم. ربنا يكرم حضرتك. وده مش رأيي بس, ده أنا شايف من على الشات ده رأي زمايلنا الأودينس الأعزاء, يعني كلهم بصراحة مستمتعين بالتوك بتاع سيادتك يا فندم. ربنا يكرم حضرتك. إذا حضرتك سمحت لي بس إن أنا بأناونس بكرة إن شاء الله عندنا a very important webinar, ده the first of this series. الحقيقة ده webinar تبع القصر العيني orthopedic department اللي بنشرف إن أنا وأخويا أحمد حازم بنشتغل فيه. والحقيقة الchairman of this webinar professor دكتور أحمد خليف. هنبدأ من بكرة هنتكلم على very important topics في كذا webinar. هنبدأ بالimportance of clinical research, how to formulate a research question, evidence-based methods, different study types and designs. وبعدين الأستاذ الدكتور أشرف محرم هيكلمنا عن search strategies for the best evidence. أعتقد كل زملائنا أي حد بيعمل research, أي حد بيعمل رسالة ماجستير أو دكتوراه, it's a must attended webinar. So feel free to join, it's for free, وهيبقى بكرة الساعة 7 بالليل إن شاء الله. شكراً.
دول اساتذتنا الاعزاء الافاضل، دكتور احمد بيه خليفة والدكتور اشرف محرم وحضرتك ربنا يكرم حضرتك. احمد عبد العظيم. يعني بصراحه يعني تجمع رائع يا فندم، وفيري انترستنج توبيك يا فندم. ربنا يكرم حضرتك يا فندم، احنا شاكرين لحضرتك والله. شاكرين يا دكتور محمود بيه. If you allow me, هو في two questions with us please. Sure. How to make anatomic reduction of sacroiliac joint by screw percutaneous. زي ما قلنا نمرة واحد انه اول حاجة لازم ابقى عارف انه هستخدم some tools in addition to the screw. الاول لو انا عندي الجوينت مفتوح من قدام بس وفي معايا symphysial disruption من قدام، يبقى الاول هرجع symphysial disruption، فده هيساعد ان ارجع من ورا، سواء كان complete سواء anterior sacroiliac joint disruption بس او complete sacroiliac disruption. وبعدين بستخدم ممكن في حالات تانية جويستيك، بحط شانز سكرو عادة سواء open او closed، بحطه في الإيليوم، ممكن ساعات بستخدم اثنين او واحد كبير بحطه في الإيليوم وبحاول ارجع بيه. ممكن استخدمه لوحده وممكن كجزء من external fixator على اساس يعمل لي لما بكمله بالناحية التانية بيقفل لي الجوينت كويس. ساعات ما بيكونش جويستيك في الإيليوم بس كفاية، إنما زي ما شفت في الشكل قبل كده إن أنا ممكن أستخدم بيكادور أو بول سبايك بوشر برضو بيركتينيسلي عن طريق مينيمم سكين انسيجن كده بالمشرط، بزق كده يبقى أنا بقفل الروتيشن سواء انترنال أو اكسترنال روتيشن بالشانز في الإيليوم، وبالبول سبايك بوشر من بره بزق في الدايركشن التاني عشان أقفل from lateral to medial. طيب ما عرفتش اعمل بيركتينيوس، يبقى لازم ساعتها افتح واعمل زي ما قلنا كل التيبس والتريكس. وعشان كده انا اي واز فيري كين انه اشاركها معاكم في المحاضره. هتلاقوا الديتيلز دي كلها موجوده على الويب سايت بتاعه الاي او، كلها موجوده وانصحكم انكم كلكم تبصوا عليها. Can I have a question please sir? Sure. The indirect reduction technique using the plate for reduction of the sacroiliac joint, I use it exactly the same technique in the symphysial disruption. Sure. For the plate and tighten the screws, any vertical shear in the symphysis pubes is automatically corrected. Absolutely. You are absolutely right. ده very valid technique. بنعمله في الفيمر في الفورارم. كمان extrapolated we use this technique في pelvic fractures. فحتى وانا بقول انه البيبر الجديدة يمكن modification الوحيد ان هما جايبين very small plate، انما الحقيقة من الثمانينات كانت بتستخدم ان احنا نرجع بيها sacroiliac joint وفي نفس الوقت بنستخدمها بعدها ك definitive fixation. however لو انا هستخدم هما ليه لو هستخدم الكبيرة يبقى لازم اخد بالي ساعات وانا بستخدمها reduction بعض المسامير بتجيت loose. yes. زي ما كلنا بنشوف، ولما بنستخدم الاكسترنال فيكسيت او الشانس كرو ساعات بيبدا هو كمان بيبقى لوس وتعود. فاحنا لازم ما نعتمدش بقى على ده اذا كنا محتاجين نستخدمه ديفينيتيفلي ونريبليس بحاجه ثانيه. Do you prefer sir single or double plating of symphysial disruption؟ السؤال ده ليا ولا لاحمد؟ لا لحضرتك يا فندم. انا بالنسبه لي الحقيقه طبعا الواحد ما بيتعلمش ببلاش يا جماعه، اللي ما عندوش كومبليكيشن ما بيشتغلش كفايه. انا من ساعه ما كنت نايب الحقيقه كنا ساعات بنستخدم بليت واحده وبعدين لقيت بعضهم بيفيل، بس مش عشان البليت كانت مثلا 3.5 والعيان كبير، انما ساعات كمان عشان زي ما قلت التيبس والتريكس بتاعت الاي بي سي 2 الانتروبوسير كومبريشن تايب 2. فساعات مش بس بليت واحده ولا اثنين، لا ساعات قوي انك تاخد بالك من البوستيريور انجري لانه كتير قوي بتحتاج تثبت قدام ورا. طب ارجع للسؤال الاولاني، لو انا على حسب حجم العيان هل one plate is enough؟ yes. في بعض العيانين الليتل والتايني patients واللي عظمهم مش كبير ساعات اصلا مش هتقدر تحط two plates. طيب افرض عيان كبير واوستيوبوروتيك، feel free تستخدم two plates. كمان في another modification of plates بيبقوا الاثنين connected to each other، البلate الفوقانية مع اللي هي بتتحرك على superior surface وplate anterior. طيب كم مسمار مهم جدا، كل ده controversial في literature. however I prefer ان انا دايما استخدم ال 6 holes plate على اساس يبقى عندي intraoperatively لو في مسامير ال purchase بتاعها ما كانتش كويس استخدم 3 on each side as much as I could او 5 او whatever. طيب 3.5 ولا 4.5 تاني على حسب حجم العيان، انا شخصيا بحب استخدم زي دكتور احمد حازم ما قال البليت الكبيره
وفي نفس الوقت ساعات بحط فيها كتير 6.5، يعني على حسب البون كواليتي. طيب لو عيان كبير وهلك ده اللي لازم هحاول استخدم فيه شريحتين كبار على قد ما اقدر، واحاول ازود فيه 6.5. فهي الاجابه مش yes or no او محدده. تاني you have to tailor your decisions on case by case basis taking into consideration the size بتاع العيان، كمان الماجنيتيود اوف انجري. لما يجي لك عيان يكون السيمفيزيال ديستراكشن 6 ولا 10 سنتي ولا 8 زي ما بنشوف، obviously one plate isn't enough حتى لو عندك تايم، لان هنا الفورسز اللي تعرض لها العيان ده كبير. فانت لازم take into consideration the injury mechanism, how displaced the fracture, how severely displaced the fracture, the combination or the association of posterior pelvic ring injury as well, which needs to be addressed at the same time. Thank you so much, sir.